حضرت علی رضی اللہ عنہ نے روایت تے پا ترمذی شریف کی چی تسا که یوزل یو مکاتب غلام را لے دا غلامانو پا قسمونو کی یو قسم مکاتب دے چی آقا سر بدل کتابتو کی آقا و توی چی ما تا دمرا رقم ادا کی دمرا پیسی نو تا بز ازاد کر علی رضی اللہ عنہ سکرانے و توی چی انی عجزت عن کتابتی فاعنی زدا رقم ادا کورنا عاجز یم نو زما سے امدادو کا علی رضی اللہ عنہ تو فرمائل چی الا اعلمک کلمات ایزتا تا حق کلمات انخیم علمنیہن رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی مات دا اللہ رسول خود لیدی لو کان علیک مثل جبل کبیر دینا اداہ اللہ عنکا کچری پتا باندے ستاپ زمہ باندے دیو لوی غر برابرم قرض وی اللہ تعالیٰ بستاغا قرض ادا کی یعنی اللہ بتا مالدار کی اسباب بتا تو برابر کی تباغا قرض ادا کی بیاوت علی رضی اللہ عنہ فرمائل جدا دعا وایا چی اللہم اکفینی بحلالک عن حرامک چی یا اللہ ما تا حلال مال راکی تما دفارا کافیو گرزی کہ پا حلال مال سرا و دا حرامو نمی بچ کی وَأَغْنِنِي بِفَضْلِكَ عَمَّنْ سِوَاكَ او پخپل فضل سرا دا تمام مخلوق نما یا اللہ بے پروا کے چی پچا باندے قرضوی نو دا کلمات دی وی دا یقینی و قطعی دی پا حدیث کی راغلی دی پا یقین سر دی وی انشاءاللہ اللہ تعالیٰ بدنا قرض ختم کی اللہم اکفنی بحلالک اللہم اکفنی بحلالک عن حرامک وَأَغْنِنِي بِفَضْلِكَ عَمَّنْ سِوَاكَ اللہ جل جلالہ دی منگا تاسو لتوفیق راکی دے ویلو